کراں، اوندا کیا بݨیا؟ ولا ڳالھ وی تھئی کتواں ڄاݨے۔ ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے سوہݨا؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ او یار، بس میں تھوڑا جیہا مصروف ہم۔ سݨا ول میݙی معشوق دا، تکڑی ودی ہے نا؟ بس اوندی خدمت کیتا کر، کھوایا پلوایا کر۔ ہاں، ٹھیک ہے۔ او یار، جو دل کرے اوندا۔ بس توں سمجھدار بندہ نہیں، تیکوں پتہ ہے میݙا ہݨ واحد سہارا او ہے۔ ہاں، ٹینشن، ہاں، تیکوں پتہ ہے نا، میں ہوندے بغیر نہیں رہ سڳدا۔ ہاں، ٹھیک ہے یار، بس ہوندی پارت ہے یار، تیکوں پتہ ہے او میݙی اکھیں دا تارا ہے۔ سمجھو، او ہے تے میں ہاں، جے میں ہاں تاں او ہے۔ ہاں، بس خیال کریں اوندا، میں جلدی چکر لیساں، جلدی چکر لیساں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویری گڈ، بہت اچھے، بہت، بس تیکوں پتہ ہے سردی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، سردیاں دا وی خیال رکھیں۔ ہاں، بس میݙا اوکوں وی پیار بھرا سلام پیش کریں چا۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ Okay, okay. اللہ حافظ۔ شکر ہے اللہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا؟ ابا میݙا معشوق رکھی کھڑے؟ اوئے ابا، او کیا تھی ڳئے تیکوں ابا؟ او میݙی ماں کوں مرے ہوئے ہالی ست ݙیہاڑے کائنی تھئے تے توں معشوق رکھ گھدی۔ میکوں لڳدے اے میݙی اماں مری وی ہیندی وجہ توں ہوسے۔ میݙی اماں کوں پتہ ہوسے ہیں ڳالھ دا، او اے ڳالھیں دل کوں لا تے ایں دنیا توں چلی ڳئی ہے۔ بس ہک ݙو ݙیہاڑے تک وینداں، چکر لا آندا، او ہی مونجھی ہوسے میݙے واسطے۔ ابا، میکوں تیرے کولوں اے امید کائنا ہئی ابا۔ اوئے ہالی میݙی ماں کوں مرے ہوئے ست ݙیہاڑے تھئن، او اوندی قبر دی مٹی کائنا سکی ہوسے تے توں، ابا۔ میں کندھیاں ترپدا وداں؟ اوئے ابا۔ کیا تھی ڳئے تیکوں؟ توں او دیواراں ٹپ گھنیں ہا توں، لیکن توں جیڑھا اے کم کیتے اور میکوں پورا یقین ہے میݙی ماں کوں مارݨ وچ تیݙا ہتھ ہے اور تیݙی وجہ توں میݙی ماں مری ہے۔ اوئے دماغ خراب ہے، کیا ودا آہدیں تے کیا ودا سوچیندیں، کئیں تیکوں بھڑکائے؟ توں آہدا ہاویں میں تیݙی ماں دے بغیر رہ نہیں سڳدا۔ جݙاں میݙی ماں مری ہے، توں تاں ایویں ایویں روندا پیا ہاویں، تیݙا دل کردا کہ توں وی ہیندے نال مر ونڄیں، لیکن اوکوں ست ݙیہاڑے کائنی تھئے تے توں ہݨ ایہو جیہاں ڳالھیں کر تے توں میکوں مریسیں۔ تیݙی ماں دے نال میں جلدی چلا ویساں اوندے کنے۔ تے او توں ہوندے نال چلا ونڄیں ہا تاں ٹھیک ہئی، لیکن توں ہݨ جیڑھے کم کیتی ودیں، توں میکوں ہیں وستی دے وچ کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا چھوڑیسیں توں۔ اوئے میں کیا ودا کرینداں، کوئی چوریاں ودا کرینداں، ݙسا میں کیتا کیا ہم؟ بہرحال ابا، توں میݙے اڳوں من مچلا نہ بݨ، میکوں سارا پتہ لڳ ڳئے تیݙا۔ ابا، میں تیݙی کتنی عزت کریندا ہم تے توں کتنا میݙی ماں نال پیار کریندا ہاویں توں، ایہو توں میݙی ماں نال پیار کریندا ہاویں توں۔ میکوں یقین نہیں آندا پیا، میکوں اپݨے کنیں تے یقین نہیں آندا پیا۔ میں تیݙی ایہا ڳالھ سݨݨ توں پہلے مر کیوں نہیں ڳیا میں، مر کیوں نہیں ڳیا میں؟ اے ایہو جیہے ڳالھیں کرݨ کنوں پہلے اونویں توں مر ونڄیں ہا، میکوں تاں اونویں جیندا جی مار ݙتی وے۔ وے ڳالھ تاں سݨ، میں کیڑھا ایہو جیہا کم کر گھدم، کئیں تیکوں بھڑکا ݙتے؟ وے میں ایہو جیہا کوئی غلط کم کائنی کیتا جتھوں تیکوں شرمندگی تھیوے۔ وے ڳالھ تاں سݨ وے۔ یار، میں ہݨ ݙس، میں کیڑھے منہ نال تیکوں ݙساں؟ میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ ہیں منہ نال ݙس، کیا ݙسیندیں؟ او یار، سݨدا تاں کائنی پیا۔ کیا ہے؟ کوئی کائنی، ݙس ڳالھ کر۔ ابا میݙا نا معشوق رکھی کھڑے۔ ہاں، ابو تیݙا معشوق رکھی کھڑے؟ ہاں۔ او ابے کوں آکھ، حیا کوں ہتھ مار، کیا ہے معشوق رکھی کھڑے؟ اوئے یار، حیا کوں میں ابے کوں ہݨ میں کیویں آکھاں؟ میں ایویں گھروں ٻاہر نکلدا پیا ہم، ادھے ہی آوݨ کیتے۔ اچھا۔ تے ابا میݙا فون دے اتے ہوندے نال ڳالھیں ٻیٹھا کریندا ہا۔ اوئے ہوئے، توبہ۔ میݙی معشوق دا کیا حال ہے؟ میݙی معشوق توں کیویں ہیں؟ میݙی معشوق توں ایویں ہیں؟ اوئے یار ݙیکھ وے، اوئے اماں میݙی کوں مرے ہوئے ہالی ہفتہ کائنی تھیا، ہوندی قبر دی مٹی کائنی سکی۔ اوکوں یار پتر نہیں نظردے، نوجوان ہے، ہالی ذال ہݨ مری ہے اوندی، قبر ہی کائنا سکی ہوسے۔ تے نویاں معشوقاں لا گھدے نے، اپݨے پیو کوں سمجھا ونڄ تے۔ میں کیویں سمجھاواں یار؟ او میݙا پیو ہے، میں ہوندا پیو کائنی جو میں اونکوں سمجھاواں۔ میں تاں ہݨ، میں جیں ویلے ڳالھ سݨی نا، میݙا تاں دل کردا اتھی زمین پھٹ ونڄے، میں وچ غرق تھی ونڄاں۔ میکوں تاں اپݨے کنیں دے اتے یقین نہیں آیا۔ جیں ویلے ابا میݙا ڳالھ ٻیٹھا کریندا ہا، میݙی معشوق دا کیا حال ہے، میݙی معشوق ٹھیک ہے، ایویں میݙی معشوق، میݙی، میکوں تاں سمجھ نہیں آندی، میں کتھاں ونڄ تے سر ماراں۔ او تیری اماں تیرے پیو نال کتنا پیار کریندی یار، توں نوجوان اولاد ہے، تساں سمجھاؤ اپݨے ابے کوں۔ وے ایہو تاں میں سوچیندا ٻیٹھاں، میرا پیو تے میری ماں ہک ٻئے نال اتنی محبت کریندے ہن کہ او ݙوہیں ہک ٻئے دے بغیر رہ کائنا سڳدے ہن۔ ہاں۔ تے اڄ میرے پیو دے کم ݙیکھ، لوکیں دی اولاد خراب ہے، میرا پیو خراب تھئے۔ پیو خراب ہے تیݙا۔ میں تاں یار، اونکوں پتہ نہیں کیا ہے، ہݨ اے ٻڈھے لیکھے ہݨ کیا سݙیندے، عشق معشوقی چاتی ودے۔ میں یار، میں ݙس کیا کراں میں ہݨ ایندا؟ میکوں تاں آپ سمجھ نہیں آندی پئی۔ میں تاں آپ پہلی وار تیرے منہ سݨدی پئی آں، ابے کوں عشق تھیا ودے۔ حالانکہ عمر تیݙی ہے معشوق رکھݨ دی۔ ولا میں معشوق رکھاں؟ توں رکھ، توں رکھ چھوڑیساں۔ میں یار، میں تاں مذاق کریندا پیا ہم۔ معشوق رکھاں؟ میں تاں ہک تاں اپݨے پیو کولوں تنگ تھیا ٻیٹھاں۔ میرا تاں دل کریندا پیا، جیں ویلے میرا پیو فون تے ڳالھ ٻیٹھا کریندا ہے نا، یا میں پیو کوں شے چا تے مار ݙیواں، یا اپݨے آپ کوں مار ݙیواں۔ میں ہݨ ہیں وستی دے وچ۔ اچھا، پتہ کیا ہے، لوکیں کوں پتہ چل ڳیا نا جو بھئی ایندا پیو معشوق رکھی ودے، ولا تیکوں پتہ کیا آکھسن؟ آکھسن شاید اپݨے پیو کوں کݙاں پرنیسی۔ حالانکہ پرنیجݨ دی عمر تیݙی ہے۔ توں ہݨ کھل نہ، کھل نہ۔ توں جیلے کھلدی نا، میکوں زہر لڳدی ٻیٹھی توں۔ میرا منہ کتے آلی کار تھیا پئے، توں کھلدی ٻیٹھی توں۔ اچھا، اچھا، سوری۔ اچھا، سوری نا، سوری۔ آرام نال ویسے ٻولوں آپاں۔ اچھا، ڳالھ سݨ، جیڑھی میں تیرے کوں ڳالھ کیتی ہے نا، ایݙے ݙیکھ۔ توں ہیں تاں سپیکر، متاں ونڄ تے ماء کوں آکھیں، تیری ماء پوری وستی اچ ایہا ڳالھ ہلیسے۔ اے ڳالھ ݙسیں نہ پئی کہیں کوں۔ ہݨ کھل نہ میرے سامݨے۔ ݙند نہ پٹ۔ اچھا، ویسے توں وی تاں معشوق رکھی کھڑیں۔ میں کیڑھی معشوق رکھی کھڑاں وت؟ اے میں کیہنی ٻیٹھی۔ اچھا۔ اے آلی۔ اچھا، او ویسے پتہ کیا ہے؟ ہاں۔ پتہ نہیں توں پیو تے ڳئیں، پیو تیرے تے ڳئے۔ کیا ہے مسئلہ؟ نہ، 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 نہ۔ میں پیو تے کائنی ڳیا۔ اچھا۔ بس میرا اپݨا ماحول ہے، میرے پیو دا اپݨا ماحول ہے۔ میرا پیو تاں شادی شدہ، میں تاں حالی 0 میٹر کنوارا ہم۔ پر یار، ویسے سوچݨ دی ڳالھ ہے سچی، مذاق توں علاوہ ہٹ تے، تے کیوں چاچو ایویں، چاچا کیوں کیتی کھڑے ایویں؟ ݙس میکوں۔ میکوں کیا پتہ کیوں کیتی کھڑے؟ بہرحال میں ایہا معلومات کریساں ضرور کہ میں اے ونڄ تے ݙیکھساں کہ میرا پیو اپݨی معشوق کتھاں رکھی کھڑے۔ بہرحال ڄل، ہاں۔ اٹھی، اٹھی، اٹھی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل ٹھیک ہے۔ بس سئیں، تساں بے فکر رہو۔ او میݙے ہوندے تہاکوں فکر کرݨ دی ضرورت ہی کینی۔ جی ہاں، جی ہاں، میں آکھ ݙتم نا تہاݙا کم تھی ویسے بس۔ بابا، میں ٹیلی فون ہی کر ݙیندا اوکوں، ٹیلی فون ہی کر ݙیندا۔ جی ہاں، جی ہاں، چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہمان آ ڳئے، میں کہنے والا۔ او یار، آکھ ݙتم تیݙا کم تھی ویسے، توں ونڄ، اگر تیݙا کم نہ تھیوے توں میݙی ڳالھ کروا ݙیویں۔ ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ Okay, okay, okay. ہاں پتر، کیا حال ہے؟ ٹھیک ہے چاچا۔ خیر ہے؟ طبیعت خراب ہے کیا؟ پریشان تھیا ٻیٹھیں؟ اوئے چاچا، ڳالھ ہی پریشانی آلی ہے۔ کیا تھئے میرا بچہ، توں ݙس میکوں۔ چاچا، میکوں سمجھ نہیں آندی پئی کہ میں ڳالھ کتھوں شروع کراں میں۔ میکوں تاں یقین ہی نہیں آندا پیا۔ چاچا، توں میرے پیو دا یار ہیں تے میکوں صحیح صحیح ݙسیں چاچا، میرے کوں کوڑ نہ ماریں پیا۔ توں ݙس، کیا سانگوں میں کوڑ مریساں؟ توں ݙس، کیا مسئلہ ہے کوئی؟ چاچا، میری ماں کوں مرے ہوئے صرف 7 ݙیہاڑے تھئن، 7 ݙیہاڑے۔ حالی اوندی قبر دی مٹی کائنی سکی تے میرے پیو دے کم ݙیکھ۔ میکوں تاں کنے تے یقین نہیں آندا پیا، میں اپݨے کنے نال سݨ تے آیا۔ میرا دل کردا زمین پھٹ ونڄے تے میں غرق تھی ونڄاں وچ۔ پتر، میکوں ݙسیسیں سہی، آخر تھیا کیا ہے؟ کیا کوئی پریشانی ہے، کوئی مسئلہ ہے؟ میکوں ݙس۔ صرف پریشانی ہے، اتنی وݙی پریشانی ہے جو میں تیکوں کیا ݙساں تیکوں میں۔ اور میری ماں مری وی میرے پیو دی وجہ توں ہے۔ میرے ہنے پیو دے کرتوتیں دی وجہ توں مری ہے۔ ہونکوں پتہ ہوسے سارے ہنے ڳالھیں دا۔ او شودی دل کوں لا تے ہیں دنیا توں ٹر ڳئی ہے او۔ وے پیو دے بارے ایجھیاں ڳالھیں کینی کریندیاں۔ سمجھ لڳی؟ میں ڄاݨدا اوکوں چنڳی طرح۔ توں اوکوں چنڳی طرح ڄاݨدیں نا، بھلا تیکوں پتہ وی ہوسے۔ چاچا، صحیح صحیح ݙسیں، ابا میرا معشوق رکھی کھڑے نا؟ وے، اے کیا بکواس کریندا پئیں وے؟ میں اپݨے کنیں نال سݨ تے آیاں۔ ابا میرا ڳالھیں کریندا کھڑا ہا۔ تے میکوں تاں ہݨ سمجھ نہیں آندی پئی۔ چاچا، اگر او تیرا یار ہے نا، تیرے نال او ایہے ڳالھیں ضرور کریندا ہوسے اور تیکوں پتہ ہوسے انہاں ڳالھیں دا۔ اوئے شرم کر، شرم کر کجھ۔ تیݙا پیو اوہو جیہا ہے ہی کینا۔ اساں ایہو جیہے ہاسے، جݙاں دے کٹھے کھیݙݨ پئے سے، سکول کٹھے ڳئے سے۔ اے ہݨ ٻڈھیپے چ آ ڳئے سے، ہݨ او معشوقہ رکھے سے۔ اوئے ساری زندگی او شرافت دی زندگی گزاری ہے۔ توں آ ڳئیں اوندے تے الزام لاوݨ واسطے۔ الزام کائنی چاچا، میں اپݨے کنیں نال سݨ تے آندا پیاں۔ او ڳالھ کریندا کھڑا فون دے اتے۔ میں نہیں من سڳدا اے ڳالھ کوں۔ میں قطعی طور تے اے ڳالھ کینا منیساں۔ اوئے کݙہیں اکھیں دا ݙٹھا تے کنیں دا سُݨیا کوڑ وی تھی سڳدے۔ چاچا، ہݨ میکوں یقین تھی ڳئے۔ کہ توں میݙے پیو دے نال، توں میݙے پیو نال ملیا کھڑی توں۔ ہیں سانگوں توں ہوندی سائیڈ پیا ݙیندی توں۔ اور چاچا، میں تیکوں ݙس ݙیواں، اگر میکوں ہیں ڳالھ دا جیڑھے ڄاڑے وی میکوں پتہ لڳ ڳیا نا، ول توں ݙیکھ گھنیں، ول ݙیکھ گھنیں میں کیا کریساں میں۔ میں اپݨے پیو کوں تاں کجھ کائنا کہساں، میں آپ زہر کھا گھنساں، میں تیکوں آہدا میں تیکوں میں۔ اے حال ہے۔ بس ساری زندگی ایندے پیو کہیں کوں اکھ چا تے نہیں ݙٹھا۔ میکوں لڳدے ایکوں کوئی غلط فہمی تھی ڳئی ہے، جیڑھا اڄ اے پیو دے اتے الزام لاوݨ آ ڳئے۔ ہاں، تاں اے چاچا پریشان نظر آندا پئے۔ او یار، ڳالھ ہی پریشانی والی ہے یار۔ اچھا۔ ہاں۔ اوئے، تساں ڄلو وے۔ ہݨ ݙس کیا ڳالھ ہے، کیوں پریشان ہے؟ او یار، میکوں سمجھ نہیں آندی پئی، میں ڳالھ تیکوں میں کیویں ݙساں؟ میں تاں دعا کرنا کہ اللہ کرے ایہا ڳالھ دا پتہ وستی کوں نہ لڳے، نہیں تاں میں وستی اچ کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل کائنا رہساں یار۔ اوئے جی کیڑھی ڳالھ آ ڳئی ہے جیڑھی وستی والے کوں منہ لکے نہ ودی، ڳالھ ݙسیسی تاں۔ او یار، میݙے پیو دے کم ݙٹھی۔ اوئے میݙی ماء کوں مرے ہوئے ہالی ست ڄہاڑے تھین۔ او پیو میݙا معشوق رکھی کھڑی۔ معشوق نال ڳالھیں کریندے فون دے اتے، میں اپݨے کنے نال سݨیم۔ نہ کریں یار۔ او یار، میں اپݨے کنے نال سݨیم یار۔ میکوں تاں اپݨے کنے تے ہالی تک یقین نہیں آندا پیا۔ میں بس ایہو دعا کر، ہیں ڳالھ دا کہیں کوں پتہ نہ لڳے۔ تے ایݙے ݙیکھ، تیکوں میں یار سمجھ تے اے میں تیکوں ڳالھ میں تیکوں ݙسیم۔ توں ایہا ڳالھ کہیں کوں نہ کریں پیا۔ پتہ او نہ ہووے توں کہیں کوں ݙسیں تے ولا ایہا ڳالھ وستی اچ گھل ونڄے کہ شاہد دا پیو معشوق رکھی ودے۔ بہرحال ایݙے ݙیکھ، تیݙی مہربانی ہے۔ تے بہرحال میں ہݨ ذہن بݨا گھدے۔ میں اپݨے نا پیو دا پیچھا کریساں تے اے ہݨ جتھاں جتھاں ویسے، میں ہیندے پچھوں پچھوں ویساں اور میں ونڄ تے ݙیکھساں کہ اے معشوق کتھاں رکھی کھڑے۔ ٹھیک ہے نا؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں میݙے اتے اعتبار رکھی ویندی، میں ڳالھ ٻاہر کائنا کڈھیساں۔ بس تیݙی ایہا مہربانی ہے کیونکہ توں میݙا یار ہیں۔ میں تیکوں ہی سمجھ تیکوں میں ݙسیم۔ ٹھیک ہے ولا، ہاں؟ ٹھیک ہے، ٹھیک ہے ولا، میں ڄلدا ولا۔ ݙیکھ یار، کیجھا معاشرہ تھی ڳئے۔ ہݨ ہیں عمر اچ وی او معشوق رکھی ودے۔ نہ لڑو، نہ لڑو ہک ٻئے کوں۔ صحیح آہدن، لوہا لوہے دا قاتل ہوندے۔ ہاں، ہک ٻئے دے تساں دشمن ہوے۔ یار، فون کراں، اڄ معشوق دا پتہ تاں کراں۔ ہیلو، السلام علیکم۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ نہ لڑو، ایݙے آؤ، ککڑیں لڑدیاں پن، چڳیندا ٻیٹھاں۔ اچھا، مونجھی ہے معشوق؟ چلو، چلو یار، میکوں وی مونجھ ہئی ودی ہے۔ ہاں، ہاں، بس میں ذرا نا اڄ امدا پیاں یار ملݨ۔ او یار، میکوں وی ݙاڈھی مونجھ ہئی ودی ہے، اگر ہوکوں مونجھ ہئی ودی ہے تاں۔ یاد تاں میکوں کریندی ہے نا۔ اچھا، سچیندی ہے ٻیٹھی۔ او یار، بس میݙیاں وی مجبوریاں ہن۔ نہ تاں میݙا دل کریندے میں ایکوں اپݨے کول رکھاں ہا۔ بس او ڄاݨے، میں اڄ امدا پیاں۔ میں ایکوں اپݨے گھر گھن امساں، ݙٹھا ویسے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آیوم، آیوم، میں آ وینداں۔ چلو وے یار، گیڑی آ، اڄ معشوق کوں مل آ۔ تساں چڳو کھڑے اتھائیں، ہک ٻئے دے سر نہ پاڑو۔ ہاں، ہک ٻئے دے دشمن بݨیے کھڑے وے۔ واہ واہ، ٻہوں چلاک نکتی توں، تے اڄ میں تیݙا پیچھا کریساں۔ میں ݙیکھداں توں معشوق کتھاں رکھی کھڑی۔ اچھا، ہݨ سمجھ آئی ہے۔ میݙا ابا معشوق چاچے اقبال دے گھر رکھی کھڑے۔ اچھا، چاچا اقبال آہدا میکوں پتہ ہی کائنی۔ اقبال، او اقبال۔ وے ہاں، ادا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ تکڑا موٹا؟ ہاں، ہاں، طبیعت ٹھیک ہے؟ سݨا میری معشوق دا۔ تیری معشوق تکڑی ہے بابا۔ اچھا۔ ہاں، جیڑھی فرمائش کریندی ہے، میں پوری کھڑا کریندا۔ بس صدقے، صدقے اقبال بھرا، بس توں میرا یار ہاویں، تیݙا ہی سہارا، میکوں پتہ کہ توں اوکوں صحیح سمبھریسیں۔ جی، جی، بالکل۔ آخر بھرا جو تھی ہوندے۔ ہاں۔ بڑے افسوس دی ڳالھ ہے چاچا اقبال، بڑے افسوس دی ڳالھ ہے۔ ابا، میکوں تیرے کنوں اے امید کائنا ہئی۔ تے چاچا اقبال، توں تاں آہدا ہاویں میکوں کوئی شے دا پتہ کائنی، تے توں میرے پیو دے نال ملیا کھڑا ہاویں۔ چاچا اقبال، بڑے سوچ دی ڳالھ ہے۔ تے ابا، اوئے ابا، میری ماں دی قبر تاں سکݨ ݙیویں ہا توں۔ تے توں، تے میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ اوئے میرا پتر، توں کیا ودا سوچیندیں؟ غلط سوچ نہ رکھی کر۔ غلط سوچ؟ اوئے حالی غلط سوچ آہدیں توں؟ میں اپݨے کنیں نال سݨی امدا۔ اوئے ابا، ہیں عمر اچ توں معشوق رکھی کھڑیں توں۔ اوئے ابا، میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ کیا ضرورت ہئی تیکوں؟ جے توں اگر میری ماں دی قبر تاں سکݨ ݙیویں ہا توں، توں شادی کرݨی ہئی نا، توں شادی کر گھنیں ہا، لیکن معشوق رکھ گھدی توں۔ میکوں تاں سمجھ نہیں آندی، میں کیا کراں میں؟ چاچا، میکوں تیرے کولوں اے امید کائنا ہئی۔ میں تیکوں آہدا ہم نا، تیکوں سارا پتہ ہے۔ تے او تیرے گھر ملائی کھڑے اپݨی معشوق۔ اے میرا پترا، کہیں ویلے کنیں دا سݨیا تے اکھیں دا ݙٹھا وی غلط تھی ویندے۔ اوئے توں اے سوچ ہی کیویں گھدی کہ میں ایہو جیہاں کم کریساں؟ اوئے تیری ماں دی یاد تاں حالی میݙے دل اچوں نکھتی وی کائنی۔ ہاں، ہاں، کائنی نکھتی، کائنی نکھتی، واقعی کائنی نکھتی تیرے دل دے وچوں۔ اوئے، تے توں، ہوں تے پتہ نہیں کݙاں کنوں توں معشوق رکھی کھڑا ہاویں۔ توں میری ماں دا قاتل ہیں، قاتل ہیں توں ابا۔ او تیرے ہناں ݙکھوں مری ہوسے او شودی۔ صحیح آہدا پئیں۔ تے ابا، بس، تیکوں ہݨ گھر آوݨ دی کوئی ضرورت کائنی۔ میں تیکوں آہدا، میں تیکوں میں۔ اوئے میرا پتر، میری ڳالھ تاں سݨ، میری ڳالھ تاں سݨ گھن۔ بندہ کنے دا کچا نہ ہووے۔ ساری دنیا میرے اتے الزام لاوے ہا، تاں میکوں ہوندا کوئی ݙکھ وی کائنا ہا۔ ݙکھ وی میکوں اپݨی اولاد دا ہے۔ توں میرے اتے شک کر گھدی۔ اے شک نہیں، پک ہے میکوں۔ تے سݨ ول، پک وی ݙیکھ گھن۔ او ݙیکھ گھن توں اپݨی پیو دی معشوق۔ اقبال۔ جی ادا۔ ونڄ میری معشوق کوں گھن آ۔ کوئی ضرورت کائنی۔ میں کائنا ݙیکھساں اوں منحوس کوں۔ میں اوندی شکل ہی کائنا ݙیکھساں۔ تے ابا، میں تیکوں آہدا پیاں، اپݨے معشوق کوں جݙے گھن ونڄیں توں گھن ونڄیں۔ میݙے گھر نہ گھن تے آویں اوکوں توں۔ میں تیکوں آہدا پیاں تیکوں میں۔ پتر، صبر تاں کر۔ ونڄ اقبال۔ گھن امدا ادا، گھن امدا۔ ابا، میکوں تیرے کنوں اے امید کائنا ہئی ابا۔ اوئے پتر، امید تاں میکوں وی تیرے کنوں کائنا ہئی کہ توں میرے اتے اتنا وݙا الزام لا ݙیسیں۔ اے ݙیکھ وے، اے ہئی تیرے پیو دی معشوق۔ میں نہیں ݙیکھݨا چاہندا ایں منحوس کوں۔ ایݙے منہ تاں کر ہک دفعہ۔ پرے کر میرے کوں۔ اے ہئی تیرے پیو دی معشوق۔ اوئے تیری ماں دے مرݨ دے بعد میں صرف ایندے نال ہی محبت کیتی ہے، کیوں جو اے تیری ماں دی نشانی ہئی۔ تیری ماں جتنا ایندے نال پیار کریندی ہئی، میں وی اتنا پیار کریندا۔ میں تاں تیرے چاچے اقبال دے گھر ہیں واسطے چھوڑ ڳیا ہم جو میں ایندی خدمت کائنا کر سڳساں۔ تے اگر میرے اکھیں دے سامݨے رہ ڳئی تاں میں ٻہوں پریشان تھیساں۔ چلو میرے اکھیں کنوں تھوڑا دور ہوسے، میں کݙاہیں کݙاہیں آ تے ایکوں مل ویندا رہساں۔ توں تاں میکوں کہیں جوڳا نہیں وی رکھیا۔ اوئے۔ اتنی وݙا الزام لا تے پوری وستی دے وچ میکوں گندا کر ݙتی تے میکوں اپݨے نظریں دے وچ ہی گرا ݙتی۔ نہ، نہ، ابا، نہ۔ ابا، میکوں کیا پتہ ہا جو توں میری ماں دی نشانی کوں توں اپݨی معشوق بݨائی کھڑیں۔ ہیں ٻکری کوں توں معشوق بݨائی کھڑیں توں۔ ابا، میکوں معاف کر ݙے ابا۔ میں کنوں غلطی تھی ڳئی ابا۔ میکوں معاف کر ݙے۔ ہیں سانگوں لوک صحیح آہدن۔ جے تک تساں اپݨے اکھیں نال نہ ݙیکھو، اپݨے کنیں نال نہ سݨو، کہیں دی ڳالھ دے اتے یقین نہ کرو۔ ادا، تیکوں آہدا۔ معاف کر ݙے، معاف کر ݙے۔ میکوں معاف کر ݙے۔ معاف کر ݙے۔ میکوں معاف کر ݙے۔ ابا، ہݨ اماں دی نشانی کوں ابا اپݨے گھر گھن ڄلسوں ابا۔ میں ایندی خدمت کریساں ابا۔ بالکل، میں ایکوں اپݨے ہݨ گھر گھن ڄلساں۔ کیوں جو ہݨ میکوں وی ایندے واسطے ڈھک موہ ڄمدی ہے یار۔ اوئے، اے تیݙی اماں دی نشانی کینی، اے تیݙے ابے دی معشوق ہے۔